ہاں جی السلام علیکم، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ اے جناب شاہ صاحب، اے مال ہے جی پیا، تے اے پلیز لے کے جاؤ ادھر، اے بھی ہے جی، باقی کو اندر ہے نہیں نکے نکے، اے جناب ہے جی مال نکا موٹا جتنا بھی ہے، گند مند سارا لے کے جاؤ.